Salam alaikum, مساء الخير tout le monde, Azoul Filawen. Le sujet تاع اليوم c'est le sale comportement تاع بيب غوارديولا vs رياض محرز البارح في لو ماتش اللي لعبوه contre Leipzig. On a tous vu la 62e ou la 63e minute à peu près, Guardiola a appelé Mahrez باش يعطيلو des consignes. Mais هادوك les consignes اللي عطاهم له c'était d'une manière choquante. الناس كامل تشوكاو كي شافوا هذاك لو كومبورتمون. وسي كمان محرز à chaque fois il voulait partir كان يزيد يشدو ويزيد يعيط معاه. حتى محرز وين شفناه il essayait de se justifier. Chaque entraîneur les joueurs تاعو يعطيلهم des consignes. Oui, on est tout à fait d'accord pour ça. تقعد في تال بلاص ما تطلعش ولا ما تهبطش. Mais les joueurs هذا c'est pas un robot, c'est un être humain. Et de temps à autre, la place اللي عطيتها له شويه يبعد عليها, soit quelques mètres vers l'arrière ou quelques mètres لقدام. Un joueur qui تنصحو de cette façon. بكري الناس تاع بكري كانوا يقولوا النصيحه جهرا فضيحه. يعني انسان كي تنصحو هكذا قدام تو الموند راك تفضح فيه. إيماجين عندك شركة وعندك خدام وغلط في الخدمة تاعو. لو كان تجي تنصحو نتا قدام تو الموند وجدتها راك تفضح فيه. il va se sentir très très mal à l'aise. مي لو كان تحكمو تديه dans un bureau وتحكي معاه il va bien comprendre les choses ويسي ما يزيدش يطيح في هذاك الغلط. و en plus de ça هذاك لو شو كامل اللي درتو البارح tu n'avais pas besoin. Il n'avait pas besoin de هذاك الشيء parce que ils étaient déjà à 4-2 في la 63e minute. يعني هذاك لو شو كامل on n'a pas compris علاش. Quand il s'agit par exemple de penalty, c'est l'entraîneur qui décide quel joueur tire. لو كان هذاك le joueur ما يكونش يجي le deuxième qui va le remplacer. علاش انت داير محرز؟ باسكو راك عارف قيمته. محرز c'est une star, qu'on le veuille ou non. C'est une star تاع الفوت. C'est un des meilleurs joueurs du monde. Même quand il s'agit de coup franc, oui, le coup franc هذاك الماتش كامل يحبس عليه. Soit l'équipe elle va se qualifier, soit elle va se disqualifier. Un joueur كيما دي بروين خليه المحرز راهو عارف قيمته. وكي تعطيلو ان كونساي في لا 63e minute هو رابح 4-2 وتخليه عاود يرجع لو تيران وتبهدلو بهذيك لا فاصون. كيفاش راح يرجع محرز لو تيران à 100% ولا ناقص؟ سبحان الله on dirait يخدم كونتر لي جوور تاعو. إلا تشفاو بيب غوارديولا راح البايرن من قبل. Et c'est à cause de هاد لو كومبورتمون اللي قعد ان سي 4 ماتان l'administration قالت له tu prends tes clics et clac تروح متعاودش تولي. Il tolère pas les gens تاع الصح ان كومبورتمون باري. وهو ديجا عنده عقليه استعماريه يحب يستعمر لي جوار تاعو. مي اتونسيون pas tous les joueurs, certains joueurs كيما محرز عاقل ومربي وما يحبش يرد له. بصح الا تشفاو كي كان في البارسا كونتر ابراهيموفيتش في لو تيران devant tout le monde en direct. ابراهيموفيتش راح وعاود رجع عليه بليزيور فوا. ولو كان طول مع ابراهيموفيتش كان يسبه ولا يضربه. لو جوور ايتو c'était la même chose. ايتو قال لهم je n'ai jamais vu quelqu'un عنده عقليه كيما تاعو. إلا تشفاو عليه مع كيميتش اوسي واش دار فيه. tu n'avais pas besoin دير هذاك لو شو كامل. وكاينه حاجه كي لا ميور. La presse anglaise c'est une presse qui est très indépendante. C'est une presse اللي عندها la liberté d'expression. دوك كامل هذاك لو 6-3 اللي ربحتو ينساوه ويهضروا لك على لو سال كومبورتمون اللي تعاملت به مع محرز. مي هذاك لو سال كومبورتمون كان ناقص تربيه ناقص كلش على كل حال. C'est un manque de respect et c'est un manque d'éducation. ربي يهدي دي جون كيما هادو وان شاء الله محرز الا كتب رب العالمين ما يزيدش يتعرض لي شوز كيما هادو باسكو ميم النيفو تاعو راح ينقص له منه. السلام عليكم، تشاو تشاو، à une prochaine vidéo.